سنگت، کیا حال چال ہے؟ امید کریسوں سارے یار دوست احباب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ اساں آ ڳئے ہیں ماشاءاللہ اپݨی پیاری جئی لائیو جوائن کر کے، تہاݙا بھرا سلیم کھوکھے آلا۔ سنگت، جلدی جلدی کریسو جوائن ساکوں پیارے پیارے لائیو تے پیارے پیارے نظاریاں تے۔ سنگت، ماشاءاللہ ساݙے گاؤں وچ پے ڳئی ہے ٹھنڈ، اڄ سردی لڳدی پئی ہے۔ خوبصورت جئے پیارے پیارے نظارے، اپݨے پیارے ولاگ تے اپݨی پیاری لائیو تے اپݨا بھرا پاک ولیج لائیو دے خوبصورت جئے نظارے۔ ہݨ ساکوں تساں کریسو جلدی جلدی جوائن، اساں تہاݙے انتظار تے ٻیٹھے ہیں۔ ساݙے نال اپݨے قیمتی لمحے اور قیمتی سمے اپݨی پیاری جئی رائے ݙیسو کمنٹ دے ذریعے کہ بھائی جان تساں ٹھیک لڳدے ٻیٹھے وے کہ کوئی نہ، سوہݨے لڳدے ٻیٹھے سے نا؟ سوہݨے تے سنگت ول اساں آپ ہیسے پئے ول، سمجھدار ہی وے۔ جوائن کریسو ساکوں جلدی جلدی ہݨ بس۔ ݙے بابا۔ شکریہ۔ کمال محبتاں تہاݙیاں سنگت، چھکیسو جوائن کریسو آندے جلدی جلدی اپݨے بھرا سلیم کھوکھے آلے نوں، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ ہݨ تہاݙی انتظار ہے تے باقی کھاݨا پیݨا تیار ہے۔ کھاندے ودے ساتھ بسم اللہ، نہ تاں ولا اساں کلے کھاسوں، ہیں؟ سنگت کیویں؟ جوائن کریسو سنگت، خوش آمدید تھی ڳیا ڈھیر سارا اپݨی پیاری لائیو سرائیکی کوں۔ شہزاد بھائی، سب احباب، سنگت، ساݙے یار دوست، جتنے وی ساݙے فالوور سانوں پیار کرݨ والے ݙیہدے پئن، ساکوں جوائن کریسن ساݙی سرائیکی لائیو کوں جلدی جلدی۔ مہربانی ہوسی، ریکویسٹ ہے۔ ویلکم تھی ڳیا سئیں ڈھیر سارا تہاکوں ساریاں کوں، ساکوں جوائن کریسو آندے جلدی جلدی۔ ٹھڈ بݨی ٻیٹھی ہے، ٹھڈ کمال ہے۔ تے تساں ساکوں جوائن کر گھنو جلدی جلدی، مہربانی ہوسی تہاݙی۔ ویلکم نظارے سرائیکی، سرائیکستان پاک ولیج لائیو۔ جوڑو۔ Net the problem, internet problem, problem سنگت، نیٹ the problem ہے۔ کیا بݨسی؟ چلو اللہ چنڳی کریسی، جتنی دیر چلدے بس ٻیٹھے ہیں تے۔ نہ تاں ول اللہ تے خیر سالا۔ محنت کریندے پئے سنگت، تساں ساݙے نال جوائن کیتا کرو۔ ویلکم تھی ڳیا سئیں ڈھیر سارا اپݨے نظارے سرائیکی دے۔ خوش آمدید تھی ڳیا سئیں، خوش آمدید۔ ویلکم بھائی، ویلکم جی، ڈھیر سارا اپݨے پیاری لائیو سرائیکی تے۔ ویلکم جی، خوش آمدید جی، آیاں نوں خیر ہووے ساݙی اپݨی سرائیکی لائیو تے۔ ہیلو ہائے ہو ڳیا بھائی جان۔ خوش آمدید دل دیاں گہرائیاں توں ڈھیر سارا۔ ساݙے نال میں جڑے رہسو، جوائن کیتی رکھسو ساکوں۔ اساں تہاکوں پیاری پیاری سرائیکی آواز سݨویسوں راہندے تے تہاݙے پیارے جئی رائے تے تہاݙے پیارے جئے کمنٹ ہوسن ساݙے نال نال۔ سنگت، ساݙے علاقے ٹھنڈ بݨ چکی ہے۔ اپݨا پیارا جیہا تھم سینڈ کریسو آندے، لائک، فالو، شیئر، سبسکرائب دی تاں تن چاڑھ چھوڑی کرو سنگت۔ خوش آمدید سنگت، خوش آمدید۔ جوائن کریندے آؤ، محبتاں لیندے آؤ اپݨیاں پیاریاں پیاریاں۔ ساݙے سرائیکی نظارے تے پاک ولیج لائیو دی آواز سرائیکی۔ جوائن کریسو تساں ساکوں اور اساں تہاکوں گپ شپ سݨویسوں سرائیکی۔ ساݙا اپݨا چینل سلیم کھوکھے آلا، اساں آپ بقلم خود۔ ٹھیک ہے سنگت؟ یس۔ کمنٹ چھوڑیندے آسو پیارے پیارے، جڑے آسو نال نال۔ ویلکم جی، خوش آمدید۔ خوش آمدید سنگت، خوش آمدید۔ جوائن کریسو آندے، چھکی آسو، نال نال رلسو آندے۔ اپݨی بھرا دی سپورٹ تے کامیابی انشاءاللہ۔ ویلکم، خوش آمدید تھی ڳئے سنگت، جتنی وی ساکوں نویں نویں جوائن کریندی پئی ہے، بٹ محبتاں تہاݙا دا شکریہ۔ رلے آسو، رلے آسو نال سنگت، ایویں جوائن کریسو آندے خوبصورت سرائیکی لائیو کوں۔ خوش آمدید تھی ڳئے سئیں ڈھیر سارا۔ خوش آمدید۔ وی آئی پی، وی آئی پی ماحول۔ شہزاد صاحب کتھے رہ ڳئے وے؟ جوائن کریسو آندے، جڑے آؤ یار نال، ساݙا ٹائم ویندا پئے۔ ویلکم جی، ہیلو بھائی جان۔ خوش آمدید سنگت، ویلکم جی ڈھیر سارا۔ اپݨے پیارے نظارے سرائیکی۔ جی آیاں دی خیر ہووے سئیں ساݙی لائیو دے۔ اوکے بھائی جان، اوکے شہزاد بھائی۔ ویلکم جی ویلکم، خوبصورت دنیا دی سرائیکی آواز۔ ویلکم، خوش آمدید سنگت، جڑسو نال، پیار پیار کریندے آسو، سپورٹ کریندے آسو ساݙے نال نال۔ اپݨا بھرا سپیشل پرسن سلیم کھوکھے والا۔ کوئی جوائن کیتا کرو، مہربانی کیتی کرو، ٹائم ݙتا کرو، قیمتی لمحے اپݨے۔ ساݙا پرابلم چلدا پئے واچنگ دا، واچنگ ساݙی پوری کرویسو۔ تے مہربانی ہوندی، ریکویسٹ ہوندی ہے، 6 وڄے توں بعد بعد اساں لائیو آنے ہونے ہیں، تھوڑا جوائن کر گھدا کرو۔ انٹرنیٹ the problem we چلدا پئے سنگت، لیکن چلو کوئی ڳالھ نہیں، اللہ وارث ہے اور رب بے نیاز جو کرݨ والا ہے۔ جیڑھا تساں خاص قیمتی ٹائم کڈھ سڳے کرو تے آ ڳیا کرو ساݙی لائیو دے۔ باقی سڄݨ ساتھ دیس پردیس والے وی ساکوں جوائن کر گھدی کرے، ریکویسٹ ہے انہاں دے اڳوں ساݙی۔ تہاݙا اپݨا چینل ہے، ساݙا اپݨی آواز سرائیکی ہے۔ سرائیکی بھراواں دا حق بݨدا ہے کہ ساکوں پروموٹ کیتا کرن، سرائیکی بھرا ساݙے نال جڑے کرن۔ محمد علی، علی محمد۔ تے باقی ایویں جوائن کیتا کرو، مہربانی ہے سنگت۔ دعا کریسو تہاکوں، دلوں دعا کریسو، اللہ تہاکوں کامیاب کریسی، ساکوں نال کریسی۔ جڑسو آندے سنگت، جڑسو آندے اپݨی خوبصورت جئی لائیو دے آواز تے سرائیکی دنیا دی آواز۔ خوش آمدید تھی ڳیا سئیں، جی آیاں دی خیر ہووے۔ ویلکم سنگت، ویلکم تھی ڳیا۔ سنگت، میں لائیو تے آواں تے میکوں اباسیاں آوݨ پئے ویندین، اے کوئی چنڳا حساب ہے؟ سمجھ توں کم ٻاہر ہے۔ جس ٹائم لائیو تے آنے تے اباسیاں آوݨ پئے ویندین۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کریسی۔ باقی کمال محبتاں، رلے آسو نال، جوائن کریندے آسو، خوبصورت جئی سرائیکی دنیا دی آواز۔ اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ ویلکم تہاݙے نظارے سرائیکی۔ خوش آمدید تھی ڳئے سنگت، ویلکم تھی ڳئے تہاکوں ساݙی لائیو دے۔ جڑے آسو بھائی جان، جڑسو آندے نال نال۔ ویلکم جی، خوش آمدید تھی ڳیا قدیر جی۔ سرائیکی نظارے پیارے پیارے۔ ساݙا اپݨا ولاگ سرائیکی ہے، تساں ماشاءاللہ انجوائے کرݨے، اڳوں ݙیکھݨے تے میں آہداں تہاکوں چس آ ویسی۔ خوش آمدید سنگت، خوش آمدید تھی ڳیا سئیں، جوائن کریسو آندے جلدی جلدی، رلو آسو، رلسو آندے نال نال۔ خوش آمدید سنگت، خوش آمدید، ویلکم تھی ڳیا ڈھیر سارا اپݨی خوبصورت جئی لائیو دے۔ رلے آسو، جوائن کریسو آندے جلدی جلدی، جڑسو آندے نال نال۔ ویلکم جی، ویلکم جی۔ جی آیاں دی خیر ہووے سنگت، ساݙی اپݨی سرائیکی آواز تے۔ جتنی احباب سنگت نویں نویں ساکوں جوائن کریندی پئی، ویلکم تھی ڳیا ڈھیر سارا۔ جوائن کریسو آندے جلدی جلدی۔ دل دیاں گہرائیاں نال خوش آمدید تھی ڳئے ساݙی اپݨی پاک ویلیج لائیو آواز سرائیکی تے۔ خوش آمدید سنگت، ویلکم تھی ڳیا جی۔ ویلکم جی، پاک ویلیج لائیو سرائیکی آواز۔ سردی ہے سنگت، اڄ چنڳے زوراں دی سردی محسوس تھیندی پئی ہے۔ جڑے آسو شہزاد بھائی، میں پیارے پیارے رائے ݙیندے آسو۔ ویلکم جی، ویلکم۔ سب سنگت دا خیر ہووے سئیں، جوائن کریندے آؤ، رلے آؤ۔ کمال محبتاں تہاݙیاں۔ ڈھیر سارے اپݨے پیارے پیارے سرائیکی نظارے۔ سنگت، ولاگ وی اپلوڈ کر چھوڑا ہے ماشاءاللہ۔ ولاگ انجوائے کرݨے، تہاکوں ولاگ پسند آسی، خوبصورت ولاگ سرائیکی کلچر دا۔ اپݨی آواز سرائیکی دا ولاگ، پاک ویلیج لائیو۔ خوبصورت آواز۔ جڑسو آندے سنگت نال محبتاں رلیندے آسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ اذان آندی پئی ہے ماشاءاللہ، اذان سݨسو نال رل کے۔ Welcome سنگت، خوش آمدید تھی ڳیا اپݨی سرائیکی آواز تے۔ کمال محبتاں سنگت، جڑسو آندے نال نال۔ تھوڑا ٹائم ٻیا رہ ڳئے، تھوڑا ٹائم ساݙے نال جوائن کریسو جلدی جلدی۔ جڑو جڑو میری جان سنگت، ویور کتھاں رہ ڳئے وے؟ یارا نال سپورٹ کیتی اور نال رلدے ہو باس۔ اپݨی کمال محبت رلیندے ہو پاک ویلیج لائیو دے نال نال۔ Welcome جی، خیر جی۔ جی او۔ Welcome جی ڈھیر سارا۔ خوش آمدید سنگت، welcome تھی ڳیا ڈھیر سارا اپݨی پاک ویلیج لائیو دی آواز تے۔ کمال محبتاں تہاݙیاں۔ اذان آندی پئی سنگت، اذان سݨسو۔ Welcome سنگت، خوش آمدید تھی ڳیا۔ نائس جی۔ Welcome Shahzad بھائی، ہیلو۔ خوبصورت سرائیکی دنیا دی آواز، پاک ویلیج لائیو، اپݨے پیارے نظارے سرائیکی۔ تہاکوں سارے کوں ڈھیر سارا welcome تھی ڳیا۔ ایویں کمال محبتاں رلائیاں کرو، جوائن کیتا کرو ساݙا اپݨا چینل پاک ویلیج لائیو دی سرائیکی آواز۔ اذان آندی پئی ہے ماشاءاللہ، تے کوئی غلطی کوتاہی تھئی ہووے تاں اساں کریسوں معذرت دلوں۔ تے اڄ دی لائیو نال اساں گھنسوں اتھائیں اجازتاں۔ زندگی بخیر، 6 بجے توں بعد کل انشاءاللہ، PM، AM، شامی، یعنی کہ شام دے 6 بجے توں بعد لائیو جوائن کرینے ہونے۔ آئے کرو، خصوصی ٹائم ݙتا کرو اپݨے بھرا سپیشل پرسن نوں۔ تھوڑی دیر ٻاہنے ہونے، زیادہ کائنی سے ٻاہندے کہ بھئی اے نہیں 2، 2 گھنٹے بیٹھے رہو تے اتنی دیر نہیں، تھوڑی جہی دیر بس۔ تے باقی کمال محبتاں رلا چھوڑیاں کرو آ کے، مہربانی ہوندی تہاݙے اڳوں، ریکویسٹ ہے ساݙی، نال جڑے کرو۔ تے باقی کوئی غلطی کوتاہی ہوسی تاں اساں گھنسوں معذرت۔ تے کل ملسوں انشاءاللہ خوبصورت جے ہک ول لائیو نال، پاک ویلیج لائیو دی نویں آواز نال انشاءاللہ۔ اللہ حافظ سنگت۔ نائس برو، اللہ حافظ۔